أيحسب وعليكم السلام. How are you, sister? Can you hear me? Yes. Let me listen a second. ما للبدا Can you speak now, sister? Okay, Surah Fajr. عين وليال عشر. وليال عشر. Okay. No, no. والشفع عين والشفع والشفع والوتر. والشفع والشفع والوتر. Next. No. Okay, next. ألم تر. بعاد. ألم تر كيف فعل ربك بعاد. بعاد. وما أدراك ما العقبة إرى را بولدد. إرى إرم. إرم ذات العماد. Next. Okay. Yes. وثمود الذين جابوا الصخر بالواد. Okay. No, no. Yeah. وفرعون ذي الأوتاد. Okay. Yeah. الذين نون فتحانا طغوا. غين طان غين بولت طغوا. ونفس Okay. فأكثروا فأكثروا Okay. فأكثروا فيها الفساد.
فيها الفساد. زكاة اوكي. عليهم. Yeah. Yes. Mhm. No, إن ربك لبل باجون لام letter after next لام non second sign لبل إذن إن ربك لبالمرصاد. فأما الأمزة كنا ميم join لام letter لام joining sign second sign. فأما الإنسان فأما الإنسان فد Next. ربه. Next, which letter this? What is this letter? ربه ha. This is ha letter and standing dhamma. Ha standing dhamma. Who ربه no ف hamza join kaf letter فأك hamza kaf أك فأك yeah فأكرمه يغشى ونعمه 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 فأكرمه ونعمه ونعمه بس yes ربي bajan long read bagan mad sign. Okay. حجة Long read وأما okay فقدر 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 فقد فقدر فقدر وإن لنا فقدر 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 عليه فقدر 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 ففتف اوكي اوكي فقه اوكي فقدر كذب فقدر فقدر فقد فقدر فقدر
قدر قه قافة قه فقدر فقدر قدر قدا قافة قا دال فتح ده فف فقد yes فقدر yes okay فقدر فقدر ففتح ف قافة قه فق دال فتح ده فقد را فتح را فقدر فقد فقدر فقدر أصاب قدر قه قافة قا دال فتح ده فقد yes أصابت فقدر yes next عين فتحة لام لام جون يا letter yan yes عليه yes no which letter عليه next rajan za za rajan za riz raza kasra riz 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 إن next letter الصفا yes no no rizqa which letter this ha standing the ma who standing the masan ha standing the ma who rizqahu rizqahu next stop here sorry rizqah rizqah wa amma wa amma wa amma idza mabtalahu rabbuhu fakramahu wa na'amahu فيقول فل ربي أكرمن وأما إذا ما ابتلاه فقدر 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 قدر قد ففتح قفتق فق فقد يا فقدر فقدر عليه رزقه next read والملائكة okay أهانا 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 فيقول ربي
فيقول ربي أهانن أهانن أكرينو إله أهانن فيقول ربي أهانن. Next ayah. Okay. No, no. No, kaf jun lam letter. Lam shad sorry. كاف لام فتح كلا لام فتحة لا كلا كلا. Next. Next. Okay. كلا بل لا توك تاقف دم توك راقص لري. توك تكرمون اليتيم كلا بل لا تكرمون اليتيم كلا بل لا تكرمون اليتيم كلا بل لا تكرمون اليتيم. Next read. Yes. Ta taha. No. Yes. Okay. Okay, mashallah, good. Watakulu. So if you will deal with the laptop as well? Noon connect ta letter. Noon ta fata nat ta damattu. 5 to 6 minutes inshallah teacher will call. Watakulu nattu. Noon ta fata nat ta damattu. Watakulu nattu. Watakulu nattu. Next. Watakulunattu. Next. را لفتحة را. وتأكلون الترى نترى نتراث نتراث نتراث. Okay. Okay. Watu tada matu watu. Oh no. Again. وتحبون المال وتو
حبا جما الكافرون إلا في وتحبون المال خالدين فيها حبا جما. Read again this ayah. عظيما فوزا عظيما. Yeah. حبا جما. قل هو الذي أنشأ Yes. قل هو كلا لام read laman mat say كلا دكا دال का दमा दुक्का फतादा واي شرطة दुक्का तिल तालाम कसरत तिल दुक्का तिल ويقولون متى هذا दुक Yes. yes Understand? ويعذب المنافقين دكت الأرض دكت الأرض فلما رأوه okay yeah not for yeah page 402 okay والمنافقات loudly والملك ظن الصوت والملك okay صفا صفا وجاء ربك وجاء وجاء ربك فمن يأتيكم عزيزا حكيما وجاء إنا أرسلناك okay yes يوم إذم ذال كنك ميم سمال ميم يومئذ يومئذ ورسوله yes next وعذبوه okay يومئذ بجهنم ووقروه بجهنم وجيء يومئذ بجهنم yes can you hear me next وجيء بجهنم next يومئذ يتذكر يتذكر الإنسان
Next. يومئذ يتذكر الإنسان لا وأنى له الذكرى. وأنى له وأنى له الذكرى. له الذكرى يومئذ يتذكر الإنسان يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى. وأنى له الذكرى يومئذ يتذكر الإنسان يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى. Start with our Bismillah. وأنى له الذكرى. وأنى له له الذكرى. وأنى له الذكرى. Okay, now I will read you. Just listen the last 3 ayah. Okay, sister? You listen. From first line, okay? أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى. Next ayah tomorrow sister inshallah. Okay. Kena read dua. Amantu billah. آمنت بالله وملائكته ورسله ورسله والقدر خيره تعالى Okay, next. آمنت بالله كما هو بأسمائه وصفاته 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 آمنت بالله كما هو بأسمائه بأسمائه وصفاته وقبلت جميع أحكامه
إقرار إقرار باللسان باللسان وتصديق وتصديق بالقلب. بالقلب. وقبلت وقبلت جميع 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 أحكامه أحكام إقرار باللسان وتصديق بالقلب. بالقلب. You have to practice at home, sister. This read to me next time, inshallah. This okay, start see you next class, inshallah. Assalamu alaikum. Allah Hafiz. لا